لازم الناس تعرف وين حابه تروح، لازم الناس تبدا تفرز من درك شكون اللي قادر يقودها وشكون اللي مش قادر يقودها، لانه اي شعب يحتاج قياده باش يتجه نحو التطور. الشعب ما يقدرش ما يقدرش ما يقدرش يمشي وحده. شعب بدون قياده موشي الشعب، موشي الشعب تو سامبلومون. ما تكسروش غيصانكم باش يقول لكم واحد كاين شعب متحضر وهو اللي قرر. ما كان حتى الشعب في العالم الحق لدرجة الوعي والحضارة انه ما يحتاجش قيادة ويمشي وحده، ما كانش منها، ما كانش منها وما تكزيستيش. واللي يحب يمن بالغولة يكمل يمن بالغولة، واللي يحب يمن بالرقية يمن بالرقية، واللي بالجن بالجن، واللي بالكاظمة بالكاظمة. كمال دودا، vous allez nulle part sans l'union des Algériens. D'abord, monsieur Kamal Douda, définissez c'est quoi les Algériens. Comment peut-on unir tout un peuple? Et autour de quoi sans l'union des Algériens? Monsieur Kamal Douda, une famille algérienne n'est pas unie. Familia wahda, ma tilqahach unie. Kifah tahouss enta, tu fais l'union ta chaab. ألا يسميه القيادة قيادة لأنها تقود؟ يسميها بالعربية بالفرنسية les dirigeants. Ils dirigent. Ils donnent pas le choix. Ils dirigent. Une fois qu'ils ont la légitimité, ils dirigent. Ils obligent. Même si c'est la majorité qui a décidé sur un sujet bien précis ou la majorité الحال, la direction doit diriger. تتخذ القرارات اللي في مصلحة العامة اليوم وغدوة والعام الجاي. لأن القرارات نتاع قيادة حقيقية ما تكونش قرارات ظرفية كونجونكتورال، تكون قرارات تحسب للأبعاد بكل، إلى المدى القصير المتوسط والبعيد، تحسب أكور موين إي لون تيرم. دونك لونيون ديز ألجيريان هذه تلقاها في الجنة إن شاء الله، لكن تحوس على لونيون دي بابل كامل كيما راه. نوتر بابل إي أليماج دو لا سالتي كي أفيني بار نو بوفي، نو ميريتون سو كي نو غوفرن. Nous ne sommes même pas capables de jeter ma poubelle comme il le faut. C'est une vérité, monsieur Nikola Tesla. C'est une vérité. We need leadership. Sûr. Il est vrai que la liberté est la plus difficile des épreuves que l'on puisse proposer à un peuple. Savoir être libre n'est pas également donné à tous les hommes et à toutes les nations. Tout à fait, Amazir Sirta. L'état de droit est, si tu veux, l'état de droit, mais c'est ça, خلاص. L'état de droit implique des droits et des devoirs et l'application des droits sans distinction ni de rang, ni de famille, ni de position sociale, ni quoi que ce soit. Le droit, il est le même pour tout le monde. Oui, Madame Dunia, celui qui n'a pas compris l'objectif du CRM, qu'il quitte le live. Les lives, les auditeurs, capables de poser des questions sincères. باش حنا اون بو ريبوندر ميم لي اوديتور تاعنا في دار بوف ريبوندر ا سي كيسيون لا باسكو ايزون كومبري لو ميساج دو سي ار ان. ال مارتيمو 70% سي بو اطلع اطلع 80 85 و 90 كما تكون يولى عليكم هيومن ديزاد. هذا حديث ضعيف ومستبعد خلاص وموش ايه قرانيه وما عنده حتى علاقه بالسياسه، ما كانش منها خلاص. كون درك غدوة تيجي قيادة تنتزع البوفوار وتكون قيادة تحب الشعب هذه، ماشي مثلا ما تحب الشعب هذه، تجي يكون تجي ديكتاتورية حقيقية حابة ترجع الجزائر قوة عظيمة، دوك ينتصر الشعب هذا وتبدل العقلية، ما كانش منها كاع. ناس ما لازم تفهموا حاجة جماعة، شوفوا كيما يقول بيت الشعري السيف أصدق من الكتب في حد الحد بين الجد واللاعبي. سي جي با جو سي كو خلطت البيت شويه، ربما هكذا مانيش شافع عليها كاع بابا. يعني السيف اصدق قولا من الكتب في سنه شكرا او حده، والله في سنه الحد بين الجد واللاعب. نفهم لكم، كاين ناس بزاف مخدوعين بكلمه ديمقراطيه وفكاير هكذا. شوفوا لو موند اونتي يا جماعه راه يمشي بالطنق والميسيل، دارير تو ديسيزيون كاين طنغ والميسيل. تو سكو فو فواي ليكونومي لي زونتربريز شي اللي تشوفوا فيه بقر، تو تي كيستيون دو طنغ دو ميسيل دونك دو كلاف. لو كلاف اي تري امبورطون.
il est très très important d'avoir un glaive puissant pour avoir une économie puissante, pour avoir une diplomatie puissante, pour avoir la puissance réelle. Et la puissance permet la liberté et la sécurité. Et la sécurité permet le développement. Actuellement, soi-disant, candidats sont en train d'acheter des voix pour les élections municipales à 5000 dinars chaque voix. Ah, malish. Les élections tenues. Et haqa les communales en novembre et le mien. Et le baraka comme le mien. Bon, c'est au peuple de décider. Hein. C'est au peuple de décider. Sarmat Kinjal. L'avant-garde, Sarmat et Kinjal. Ah ouais, Sarmat et Kinjal, tout à fait. L'un des missiles les plus rapides au monde. Attendez.